گرائیں چ اساں ہوئی نا تے اگے جائی رہے ہیں۔ اس ویلے اساں پہنچی آئے ہیں پارٹی والے گھر۔ کہ ماشاءاللہ اساں بھائی ہوراں نا گھر ہے۔ کسٹرڈ، پکوڑے، سموسے، بریانی، چوزا، سکا بھنا، شوربے والا، گول گپے، یا اس نے اندر پیسی مسالہ چاٹ، نگٹس، مچھلی اور کباب اور نال املی والا پانی۔ اس تو بعد کھیرے اور سلاد، رائتا، دہی۔ ٹیبلاں وی انہاں سجایا، تے اساں شکریہ ادا کرنے آں اساں بھائی ہوراں جیڑا انہاں ساڑے واسطے اتنا اہتمام کیتا ہے۔ آئے ہو ہمارے گھر، تساں مکی عزتاں نوازیا، تساں ٹائم کڈیا، وقت کڈیا، تے میں سب توں خوش ہاں جی۔ اساں یہ ٹائم روز کڈنے ساں، اساں تیار ہاں۔ بسم اللہ جی۔ کرنے آں جی بسم اللہ، فش چانے آں، نال ہی کباب چانے آں۔ بریانی وی سب بائی ہوندی ہے، اس نے اپر اساں سلاد وی بایا۔ کس طرح کی نال ٹیسٹ کری تے بانے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بالکل نرم ملائم۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ موسم بہت ہی زیادہ تپنا پیا اور اس تپنی دھپے وچ کنکاں راتوں رات تیار ہوئی رہیاں۔ کیاں کہ اس دھپ ایہہ جی پینی نا، تاں راتوں رات ایہہ کنکاں چان جانیاں۔ دو چوں دیہاڑیاں چ انہاں کی وی دراٹی پئی وی ہوسی ہے۔ اس ویلے میں پہنچی آیا جی سچیاں لوکاں نے گرائیں وچ، مطلب کہ سچیاں لوکاں نے گرائیں وچ۔ ماشاءاللہ، تساں نے اتھے آلیاں نے بنگلے چیک کرو، عیدی لے دیہاڑے وی انہاں نے بنگلے چمکی رہے۔ صاف ستھرے انہاں کیتے سن، عیدی لے دیہاڑے رنگ روغن کیتے سن۔ پر ہن عید تاں گزری گیا، موسم ہے نا بہت ہی خوشگوار ہے۔ منٹ اتھا ایک وی نہیں کھلن ہونا پیا، پر چاچے اساں کی 5 منٹ ہوئی گئے اتھا کھلایا ہوا۔ سرا چ وی پسینہ نکلنا پیا۔ بڑا انتظار کرنے سوں بعد، بڑا انتظار کرنے سوں بعد ادھا گھنٹہ کھلے نا اتھا، تے پھر چاچا ہور نکلتے، او وی کالا سوٹ پائی تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مبارکاں عیدی نیاں۔ خیر مبارک، تریے تے اساں یاد آئی۔ بس میں تو پہلے تے وی یاد کیتا سی۔ نہیں یاد۔ میں نہ کسے بھلا۔ سا فوٹو بھیجیا۔ بھاویں عید مبارک بھیجیا کوئی۔ اپنی زبان جیڑا آنا، بولی جیڑا آنا۔ بولی وی عید ہوئی ہے، تے اے بھیجنا وی اوہی چیز ہے۔ تکو میں اپنے ہتھاں لکھت بھیجیا ہے۔ ہاں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نے شکر دعا۔ آنے سلسلہ شریف ہی ہوئی آئے ہو۔ کل میں آ چکر ماری شانا تے تیرا چلو پکتائی شانا۔ خوش کری آئے ہو؟ ہاں۔ کتنے دن واسطے؟ کل تو ہن چار دھیاڑے رہنے، دو دھیاڑے۔ چار دھیاڑے ہونے، یار سالا سا کری آئے ہو۔ اے دو مہینے پہلے پئی گئے نا، میں اتھوں وی ٹکے رہے۔ سو کینو گئے ہوئے؟ جاؤ آنا۔ ابو نے رکھوالی کرنی۔ اے ماڑا پیرا کرنے جے ابا کی کوئی راتی چاہیے نہ۔ ابے کون کھڑسی ہے؟ جھکھڑا نہ کوئی اڈری جانا تاں ویسے کوئی نہیں جانا ابا۔ اٹاں میں۔ ہاں۔ جلو یا؟ میں تاں نہ جلنا، دنیال صاحب ساڑے اتوں زیادہ تاولے نے۔ ہاں۔ کچھ آنے لگا اساں لیٹ ہوئی گئے ہاں۔ یہ بیان۔ کس جسو میں ماسٹر لاش نے مچ آسی تے اتھے تو ترے کس طرح بیساں تے میں جیڑھی گھر کورے گھندی، او کس تے گھندی؟ اس سامنے گھندی۔ اس سامنے گھندی ہے۔ ہیں؟ موٹر سائیکل، میں موٹر سائیکل لوڑے آنے جاساں، کوئی پھرنے ترنے تے، موٹر سائیکل میں انہیں دے دے۔ موٹر سائیکل کل درنگلی پھری جاندا چاچا۔ پھری جاندا نے؟ ہاں ہاں۔ اور کیا لوڑنا پھر؟ ہن جھوٹے لوڑنا، میں ہن لتاں رہی گیاں نہیں تہاڑیاں۔ ہاں، تے ماڑے لتاں سے وی جاسے ہیں۔ ہاں، پھر جسے کتاباں کڈھانا۔ اساں آئی گئے دانی بھائی ہوراں کار، دانی بھائی روڈے پر بیٹھے پہلی بمپ نہیں۔ اس تو روڈا تو بھیج جانے کوئی دے تے جایا نا۔ ہیں؟ آئی کے مطلب دئی اڑو۔ عثمان نہ رہے ہو؟ عثمان نال رہے، تساں تکو عیدی نے دیہاڑے اساں عثمان نال رہے ہاں۔ نہ، ویسے عیدی پر کوئی کھڑی پارٹی شارٹی کرائی کونی؟ پارٹی آنا سی عین غین کرساں، اجاں نہیں بنا سی تے اج وی حالات کون لگنے۔ سین یہ ہی ہوسی، مچھر کا کچھ نہیں ہونا۔ نہ کوئی کراساں نا، اج اساں کرایا نا تے کل نہ کرائی کرساں۔ کوئی بہتری ہوسی، مت راضی ہوئی جایا۔ پارٹی ہے نا، اج دی پارٹی، یہ ایک زبردستی پارٹی ہے۔ اس بایا ہے وائس وچ۔ ہیں؟ اس وائس وچ بایا ہے۔ کیا بایا سا؟ اس آخیا پارٹی گھندی گئی ہے، پارٹی دتی نہیں گئی ہے۔ اے شغل جیڑا سا میں سناساں۔ اے اتھا جی سناسو۔ اتھا کول بہی نہ سناساں، جیڑیاں اس وی وائساں بھیجیاں۔ اس بڑی گالی کڈیاں، میں نہ اچھنا، میں مڑی تے آیا، ماسٹر نے میں آخی اڑیا دعوت نہیں سارا کی، میں تاں کل سینسا جانا کہ ادھر جانا، میں کوئی اسی دعوت نہیں کچھ آیا سا۔ پھر جیڑیاں اس وی گالی کڈیاں۔ چلو باقی ہن عین غین اتھا ہوسی آ تاں اٹھو ہے۔ باہر نکلو گیٹوں، گیٹوں باہر نکلو۔ او بندہ پچھانو ہے۔ دسنا تو کوئی نہیں ویسے، گیٹ بھی کالا ہے تے نیرا بھی کالا ہے۔ ویسے ایک گل میں ماں، کپڑے بھی کالے۔ چاچا میاں سے میں کالا جوڑا نہ لانا، میں جوڑا نہ لانا کالا۔ اج کالا لائی ساورا گیٹ ہی راتی۔ میں سامنے ڈرے نہیں۔ انہیں کہ ڈرانے سے گئے ہوئے ہو سن نا۔ ہیں جی؟ سے انہیں ڈرانے سے گئے ہوئے ہو سن نا۔ میں یہ سوچنا پیا کہ ساورے ڈرے گئے نہیں، سورا نہ کیوں نہ لگدا ہے کہ باقی انہاں گیٹ شیٹ کھولنا جی، ہن اساں اگے ٹور ہوسی نا، او گڈی پر ہوسی آ۔ تے دنیال یوٹیوبر ہوراں گیٹ کھلن گیا، تے اتھوں گڈی نکلسی آ باہر۔ تے باقی تساں ساڑے نال جڑے رہو، تے تکو ہے کہ اے اج گڈی جانی کدھر ہے۔ آ گئے ہاں جی اساں بان رجگان روڈا پر، ٹور ہے سارا اگے۔ کنڈور نہیں جانا۔ عثمان صاحب نے نانکا گراں۔ کل نہیں میں آخیا جی جلو ہے نانکا گراں۔ اے، میں نہ جانا، فون ہی کٹی اڑیا انہیں۔ پتہ نہیں کیا وجہ۔ اج مطلب آ ہی جانا، اج ہم ہالے ستے ہوئے۔ گیا خماری۔ راتی تے تیار سن، ہن مالے سئی گئے، راتی لیٹ سے نا، 3، 4 بجے۔ انہاں کی کون نہ آخیا؟ انہیں کون نہ آخیا؟ رجے ہوئے آنے نانکے رجی گئے اس۔ نہ، نہ، آئی جاسی ہے۔ میسج کرسی ہے۔ میں آخیا کون سدیا ہوا تھا؟ او پھر بھی آئی جاسی نا۔ نہ سدو تاں بھی اساں آئی جانے نا۔ اساں راضی کری کنے ہونے ہاں۔ اساں اک کدے نہیں تکیا ہے جی۔ ہاں، یہ اساں یہ چیزاں کدے نہیں تکیاں۔ اساں پیار تکنے ہاں۔ ہاں، پیار۔ اگلے نال خلوص تکنے ہاں۔ او فیصل نی شادی بھی گئے کونی، لیکن ویڈیو ڈھولکی نہیں لانے پے سر۔ ہاں، بس یہ گل ہونی نا۔ ظاہر اساں جی بھرا کیاں ہونے، ہیلپ کرنے والے ہونے نا۔ اساں ہیلپ کیتی سی نا۔ ہاں، ہاں، سب پار دیتے سن نا۔ لو جی، فائنلی اساں کنڈور گرائیں چ آئی گئے ہاں۔ اساں اپنیاں گلیاں اور چوارے تکنے آں، ماشاءاللہ، خوبصورت، خوبصورت اور پیارے پیارے کیلیاں بوٹا لگا ہے۔ تے گرائیں چ اساں ہوئی نا تے اگے جائی رہے ہاں پارٹی والے گھر۔ پارٹی تے اساں پتہ لگی گیا ہوسی کہ کہڑے محلے ہے۔ ماشاءاللہ جی، کیا ہی بات ہے جی۔ خاص کر اتھے اے جو محلہ اے شروع ہونا ہے، اتھے ہے کہ سارے گھر اکے جگہ ہے، پروئے گھر ہے، سنگل گھر اساں کی اتھے نظر نہیں اچھن گیا۔ باقی کہ اساں کی ٹینکی نظر اچھی ہے، جیڑی پورے گاؤں کی پانی سپلائی کرنی ہونی سی۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں پارٹی والے گھر، کنڈور والے نے خوبصورت خوبصورت بنگلے، ہر طرف اساں کی یو کے والے بنگلے نظر اچھنے، کنڈور والے بنگلے نظر اچھنے، تو ساری گڈی کھلی گئی ہے پارٹی والے گھر نے سامنے۔ عاصم بھائی نکلتے باہر۔ انہاں کی عید نی مبارک اساں دینے سا بڑے دوروں آئے ہاں۔ ویسے تو یہ بزی ہونے، ملنے کونی ہے، میں اسپیشل جلنے ہاں، انہاں کی عید مبارک آخی چھڑے ہاں۔ اور سناؤ جی، صحت پاک ٹھیک ہے؟ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ سب سے پہلے تساں بہت شکریہ، تھینکس، جیڑا تساں اپنے گھر اساں کی انوائٹ کیتا ہے پارٹی پر۔ اگے وہ بائی رہے سن، پارٹی انہاں دتی نہیں ہے، گھندی گئی ہے۔ نہ جی، گھر دشمن بھی آئی۔ نہیں، دشمن کہڑا آیا؟ کوئی بھی نہیں جی۔ کوئی بھی نہیں نا۔ سارے بھرا۔ سارے اپنے بھرا ہے۔ یہ گل جی، بالکل۔ انہاں ہن چاہیے تو باہر کڈنا پیسی ہے۔ نہیں، انہاں جاساں ویلکم کرساں جی، انہاں ویلکم صحیح کریا انہاں نے۔ نہیں، یاد نہیں رہے، میں گلاب ہے پھول۔ اے کیا وہ پہلو بائی رہے کہ دیسی ککڑانی ہے یا ولایتی ککڑانی ہے پارٹی ہے؟ اچھا جی، اچھا جی۔ یا ملو نخرا بھی نہیں چنگا ہونا۔ اے ملو ہن دلہا بنی گیا تے۔ پھلاں نو، پھلاں نو استقبال کرو، کیونکہ بھائی صاحب میں اتنا باں بھجیاں بھی تساں گھر آئے ہاں۔ اے کوئی جاب پھل گئی۔ لتاں تاں ٹھیک ہی اس نا۔ پھلاں نو۔ لتاں پر آیا نا، باں پر آیا۔ باں کیاں آیا ہے؟ تو ڈرائیونگ سیٹا پر تے چاچا سے نا۔ ہاں۔ میں پھل کھینچو، پھلاں نا استقبال اس نے میں باہر لکھ سکتا۔ لو، لو، لو۔ اسی سو کڈو ہے، راضی کرو اسی کہ تساں کی اگے پچھے نا ویو چیک کرانے آں۔ ادھر آئے گھر تساں چیک کرائے، تے باقی ادھر اساں کی ویو چیک کرائی ہونے آں۔ کنڈور والے نے بنگلے تساں چیک کرو جی، خوبصورت خوبصورت اساں کی بنگلے اتھے نظر اسن۔ اساں لاسٹ ٹائم اتھے آئے ساں عاصم بھائی ہوراں نی شادی پر۔ اج اساں کی تقریباً 7، 8 مہینیاں بعد موقع ملیا اتھے اچھنے نا۔ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی، پیارے لوگ اتھے رہنے اور اتنے ہی اتھے نے لوگ مہمان نواز ہیں۔ عاصم بھائی اج ساڑی اتھے دعوت رکھی ہے، عید ملن پارٹی ہوسی ہے اتھے، اور نال ہی تساں کی ایک کنڈور گراں اساں چیک کراساں۔ کنڈور گراں بہت ہی بڑا ہے، ایک سرے سے شروع ہونا، او اوپر چوڑے موڑے سوں تے نیچا ڈیمے تک کنڈور گراں ہی ہے۔ اور رجگان جیڑا اچھنا، او کنڈورے چ اچھنا، تے باقی ادھر سوں اگے چلے جاؤ خادم آباد تک کنڈور نے۔ یونین کونسل انکر وچ اتنا بڑا گاؤں کونی ہے جتنا بڑا کنڈور گراؤں ہے۔ تے گائیں نے دودھ نی اج اساں چاہ پلائی جاسی ہے۔ کدھروں آنے نی ضرورت نہیں پین گی اساں کی۔ اسا گائیں نا دودھ ہوسی ہے، جس نے اساں پیساں دودھ پتی۔ باقی جلنے آں جی گینڈو اندر عاصم بھائی ہوراں نے کار۔ او کار ہے جتھا اج ہوسی ہے ساڑی بہت ہی شاندار پارٹی۔ اپنے کار بہت ہی پیارے بوٹے لائے، گلاب نے، پھلاں نے۔ اچھا، پھل تک کون لگے؟ اگے ہن موسم لگا چھنا، انہاں نال پھل شل وی لگسن۔ یہ دسو نا، یہ کھلسن نا پھل، تو کون ڈوڈے لگے ہوئے نا؟ میں سب پورا بوٹا ہی صحیح پٹی دو ہے۔ ماشاءاللہ، اساں بوٹیاں نا شوق رکھنے آں۔ لبھی سکنیاں۔ اچھا، موسم کوئی نہ، موسم ہوئی گیا۔ ہن موسم گزری گیا۔ ماشاءاللہ، اتھا انہاں پیارے بوٹے لائے، 8 سو 10 انہاں گلاباں نے بوٹے لائے۔ تے پتہ چلنا ہے کہ عاصم بھائی کی بوٹیاں نا شوق رکھنے، پھلاں نا شوق رکھنے۔ کہ ماشاءاللہ عاصم بھائی ہوراں نا کار ہے، جتھا اج ساڑی ہوسی ہے پارٹی۔ ماشاءاللہ، کار ہی انہاں نا بہت ہی خوبصورت ہے۔ جسا اے آپ کو دلاں نے پیارے۔ اچھے ساتھ ہی نہ کھٹا تروڑنا شروع کری گھندی آئیاں۔ بائیں درد ہوئی گیا۔ سو سائیڈ پہ چلے جاؤ، ریسٹ کرو ادھر۔ پھل ہی نہ مارے نا، بانگ لئی گئی۔ پھل مارے نے۔ ایک بندہ ساڑا وچوں مس ہوئی گیا۔ کیڑا؟ تیار سی ہے پورا۔ کون؟ ایسی نہ ایک۔ ہاں، ہاں، ہاں۔ نانکے گرائیں والے۔ نانکے گرائیں۔ پر جو نا فون نہیں آیا۔ میں کون تو کون ہے خام خواہ۔ او پارٹی تریاں بندیاں نی تے چوتھے کی وی تساں نال ویسے وی لائی کنے ہو۔ وزن تے برابر کرنا ہونا نا۔ گڈی کندی ہے؟ ہیں؟ کولے گڈی کندی ہے؟ ہاں۔ انہاں چار ٹائر تے کون دتے، چوتھی سٹپنی دتی نے کون دتی؟ ہاں، ہاں، سٹپنی تاں ہونی نال۔ اچھا، چوتھی سمجھی کنے قسم نہیں۔ ضرورت پئی جانی کوئی، کوئی ضرورت پئی جانی نا۔ نہ، سٹپنی ساڑے کول تھئی سی نا۔ ضرورت پئی۔ ساڑے کول چار بندے پورے سی نا۔ ضرورت پینی ہے سٹپنی۔ چار کتھا، ترے آیا نا۔ ترے، چوتھا مس ہوئی گیا۔ چوتھا مس ہوئی گیا۔ اسی ساتھ جرمانہ کرنا۔ تساں کہا ایسا چار بندے ہو سن۔ میں اسی جرمانہ کرساں، میں یہ بانا پہ آلے ویڈیو ماسٹر، یہ آف کیمرہ میں اسی کال کرساں آلے ماسٹر جی۔ ہے۔ کال کرنی ہے۔ اچھا، میں سارا کچھ اسی جرمانہ بھائی کرنا۔ اس تے میں پلاٹ تک بائی ہے، اساں نے گھر باٹی ہے۔ جس ویلے اساں آئے ساں، اس ویلے ٹائم سی ہے 12 بجے نا، تے اس ویلے 1 ہوئی چکی ہے۔ اس ویلے اساں گزارا کرنے پے کھیریاں پر، تے بوتل اساں مکائی ہوئی ہے۔ عاصم صاحب، کھانا کیڑا لبسی؟ 12 نہیں سا ٹائم۔ 12 بجے۔ 12 نہیں سا۔ ہن کلپ چیک کرنے اساں، کوئی 5، 10 منٹ پر ہوسن۔ 10 منٹ، 19، 20، مطلب 20 منٹاں فرق ہے۔ 19، 20 منٹ۔ چلو پھر بھی گھنٹہ تو ہونا پیا نا بیٹھے ہوئے۔ ادھا گھنٹہ نہیں ہویا۔ 1 ہوئی گیا، پورا 1 ہوئی گیا۔ سی چڑھی گئی۔ میں چوتھے بندے نا انتظار کرنا پیا، او مکی آنا میں اچھنا پیا، ٹھیک ہے؟ اے بھی او نہ، اچھا، اساں بھکھے رہے ساں۔ میں تو تساں نال جانا۔ پارٹی دا اس واسطے ہوئی نا، سارے ساتھ نہ ہوئی۔ بھائی، پھر تو بڑی بابر ماریا نے، اس طرح ہاتھ تے مکی سٹا لایا۔ پارٹی ہوئی فل لگے۔ مطلب آرام آئی جا، ہڈیاں فکس ہوئی جانا، ویسے ہی جاسو نا۔ ماچو کل کی جانا ہے، اے تو یہ بعد بھجی ہے، تو ویڈیو بنانا تاں بھی نہیں چھوڑیا۔ ماسٹر جی، تے وہ تو میں کوئی پتہ کرنا، تساں کیا گپ لاؤ۔ اللہ اللہ کرے جلیا، پتہ نہیں کتنی دیری بھرنا ہوسی ہے، اگے تو گھنٹہ ہوئی گیا۔ ماڑے ہلے جلدی بھرنا ہوسی ہے۔ شاں شاں شروع ہوئی گیاں جی، لیول بھری ہوئی ہے منٹے وچ۔ کل کی ساری بجھی گئے۔ اوکھی بجھی ہے پر بجھی گئے ٹائم ہے۔ مٹھا مٹھا ہونا پہ جسے چوتھا بندہ اچھنا نا، رام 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 لگا ہوا میں بھی۔ سو چوتھے بندے نی بہت زیادہ فکر ہے سنگی۔ بھرا جی، میں سارے جیڑے بلاگ قابل عزت ہو، تے اس بلایا بھی تے تو کون جی۔ اتھا ماڑیاں بڑیاں ناراضگیاں پیسن نے۔ اے اسی سوچے اساں کھائی تے لگے جاساں۔ کوئی اس چیز دا پچھے ماڑی گل ہے، اساں جیڑے ناراضگی کرسی، اس اپنی سوچ ہے نا، مگر تساں بہت بہت شکریہ اساں کرنے، تساں اساں کی ٹائم دتا۔ نہیں سدیا۔ اساں سدیا سی تاں آئے ہونا، ٹھیک ہے، بندے آئے۔ سدیا نے تے اتنا خرچہ کیتا نہیں۔ ہاں۔ نہیں سدیا، نہیں سدیا۔ اس نے صرف کوئی کم کرنا، میں کئی بیان کرنا پڑا کہ میں یہ بند یہ چوٹاں ہوئی جاندیاں، چوٹاں ہوئی جاندیاں۔ یہ چوٹاں۔ نہ، درد دس۔ یا ماشاءاللہ، اساں چیک کرو جی، وائٹ اور براؤن بریانی، جسی آلو پہ بوٹیاں پیاں ہوئیاں، پتہ چلسی ہے کہ واقعی اے جیڑی ہے کراچی بریانی ہے۔ کھاسو ہے تے مزے پاسو ہے۔ اورنج کلر وچ کسٹرڈ ہے، مینگو فلیور وچ اسی اتھے ہی پیلا ہے۔ باقی اصل سین اساں کرساں بریانی نال۔ تے اساں اے چاول رکھساں بڑے ٹیبل پر۔ اے خاص کوئی ورائٹی ہے۔ ایک نیکی تے کرو۔ اے گھر بنانے۔ بنانے جاؤ۔ گول گپے جی، گول گپے۔ اے بعد نہ جلا چاچا، میں اتھا رکھن گیا۔ اے سینٹر ہی رکھن گیا۔ نہ، نہ، سینٹر آ تے کرو۔ نہ، نہ، میں دروازے جانا سا کہ نہیں تے باہر لگا جانا۔ نہ، نہ، کہا نہ جلیا۔ میں اتھے ہی بہن گیا۔ اے رکھن گیا جی، اے۔ چاچا، اے آپ کو چاہیے تو ہے کونی ہے۔ تے اس وجہ سے رولا بنا آیا۔ گول گپے، ماشاءاللہ، تے اے نال گول۔ چاچا، اے آخنے ہونے کڑیاں پسند کرنیاں آئیاں۔ کڑیاں نہیں رکو سی چاہے۔ تے سارے پسند کرنے۔ اچھا، پانی بھی ایسی چاچا، پانی بھی ایسی ہے۔ املی والا پانی۔ پانی آئی گیا۔ اے چیز آخر پر ہونی، پہلو ہونی ہے۔ پکوڑے، سموسے، ماشاءاللہ جی، پکوڑے سموسے بھی آئی گئے۔ میں نا گڈ ہوئی گیا جی۔ اے دا املی والا پانی بھی آئی گیا، گول گپے بھی آئی گئے۔ اے مسالہ ہے اس طرح، اے گول گپے اور اے دا املی والا پانی۔ اس نے اساں سوراخ کرساں اتھے، اس تو بعد اے اس نے اندر باساں، اس تو بعد او پانی باساں، اس تو بعد اساں کھاساں۔ ٹیبل تے ہن بھرن گیا۔ دانی بھائی، ٹیبل بھرن گیا۔ ٹیبل۔ اچھا، ڈشاں اچھیاں پیاں۔ اچھا، ڈشاں اچھیاں پیاں۔ سارا کچھ ٹیبل پر سجی گیا۔ کسٹرڈ، پکوڑے، سموسے، بریانی، چوزا، سکا بھنا، شوربے والا، گول گپے، جا اس نے اندر پیسی مسالہ، چاٹ، نگٹس، مچھلی اور کباب اور نال املی والا پانی۔ اس تو بعد کھیرے اور سلاد، رائتا، دہی۔ ٹیبلاں وی نہ سجایا تاں اساں شکریہ ادا کرنے آں عاصم بھائی ہوراں، جیڑا انہاں ساڑے واسطے اتنا اہتمام کیتا ہے۔ آئے ہو ہمارے گھر، تساں مکی عزتاں نوازیا، تساں ٹائم کڈیا، وقت کڈیا، تاں میں تساں پر بہت خوش ہاں جی۔ اساں یہ ٹائم روز کڈنے ساں، اساں تیار ہاں۔ بسم اللہ جی، سو آئی تو گھر دشمن وی چیز ہے، اس بھی کام ہے۔ سا بک کری بھی آیا۔ حالے ٹائم پتہ نہیں عید دا گھر بڑی بندے اچھنے، نہیں تاں مزید کریں۔ انشاءاللہ اللہ سوہنے موقع دیتا، تاں مزید تساں سارے، تساں نہیں، مطلب، ہور بھی چند بندے۔ اج نہیں، مطلب، نیکسٹ ٹائم۔ بڑی عیدی بڑا، بڑی عیدی بڑا جشن ہوسی ہے۔ پہلے یا بعد انشاءاللہ۔ انہاں دان تے دینا بعد اللہ بسنا رکھے جی تے۔ آمین۔ آمین، آمین۔ خوشخبریاں آئیاں، خوشخبریاں آئیاں، خوشخبریاں آئیاں، خوشخبریاں آئیاں۔ مبارکاں جی، مبارکاں، مبارکاں۔ بے شک، گڈ نیوز جی۔ گڈ نیوز ہے، گڈ نیوز۔ خوشخبری ہے۔ اللہ تعالیٰ سے پتہ لگنا ہویا اساں کی۔ اساں ایڈوانس مبارک دینے اساں کی۔ جی بسم اللہ، فش چاہنے، نال کباب چاہنے۔ بریانی وی اساں بائی ہوندی ہے، اس نے اپر اساں سلاد وی بایا۔ باقی تساں کی نال ٹیسٹ کری تے بانے آں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بالکل نرم ملائم۔ جسا عاصم نی آپ نرم ملائم، اسا تے انہاں نیاں ورائٹیاں ہیاں نرم ملائم۔ آئی پی تے اساں ہن نکلن گئے گھراں نی طرف۔ بعد اساں نال جڑے اجلیل صاحب، اے بہت بزی بندے۔ انہاں نی جگہ جگہ سو بکنگ اچھنی ہے۔ اجلیل صاحب، کیا وجہ سو لیٹ آئے ہو؟ کم گئے سو ہے؟ سو تے کماں ہی بزی رہنے والا۔ تے باقی اتھا ماحول ہے، لڑائی کی شروع ہوئی گئی ہے کھانے سو بعد۔ اللہ خیر ہی کرے۔ تے باقی ہن ٹور ہوئی گیا جی گھراں نی طرف۔ ماشاءاللہ کھانا کھادا ہے، تے ہر قسم نا جا کھانا پیش اتھا کیتا گیا سی نا، سب کچھ ہی اچھا بنتا سی، بریانی، روٹی، سالن، کھیرے شیرے، سلاد وغیرہ، ایوری تھنگ اوکے سی ہے۔ کیا آخنے ہو؟ الحمدللہ، پر میں مست بنا۔ خالہ ہوراں نے تھانی بریانی، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، عاصم بھائی۔ ٹھیک ہے ماشاءاللہ۔ اجازت دیسو ہے۔ آئیو۔ مہربانی ساڑی طرفوں۔ ٹائم دتا۔ جا سو اتنا تکلف کیتا، اساں انوائٹ کیتا نے اپنے گراں کنڈوڑ وچ۔ بالکل ماشاءاللہ۔ اج کنڈوڑ والیاں طرفوں پارٹی سی اج، ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، جزاک اللہ، شکریہ، باقی ملاقات ہوسی ہے۔ انشاءاللہ۔ دعا میں یاد رکھیا۔ کیہڑا اپنا؟ اچھا، دو ترمان۔ اے، او جانا دا، اے جانا۔ نہیں، نوڑے رہے سارا کوئی۔ اچھا، پارٹیاں رہنیاں نا۔ اے پہلی پارٹی سی ہے۔ او چھوڑو جی، جسی بلا نہ بلا، تساں تے بلایا ہمارا۔ ہاں۔ اپنی تکیا کرو۔ ساڑی طرفوں نوڑا کونی ہے۔ تساں طرفوں نوڑا تے کونی نا۔ ساڑی طرفوں کونی ہے۔ دنیا ہی نا۔ دنیا نا سب چلے۔ اگ لاساں، اگ لاساں۔